أعراض نظر. تربص تاع فيفا ويكون تربص قوي وشاق للفريق. ان شاء الله نلحقوا الموعد تاع لاعب اتلانتا، نلحقوا ان شاء الله في لياقه بدنية المطلوبة. اللاعبين تاعنا هم واعيين بالمهمه اللي تنتظر فيهم ويديروا كل ما في وسعهم باش يحصلوا على نتيجة مشرفة في هذا الملعب. تعبر على نفسها لان ميدالية فضية في هذا الحجم تاع المستوى تاع هذه البطولة. ما عنديش التعبير تاعي، نظن باللي الرياضية كي حتى المنازلة النهائية ما كانتش سهلة للجورجي، يعني صعوبة كبيرة مع الرياضي تاعنا. وان شاء الله هذه فرحه لجميع الجزائريين ولجميع الرياضيين وخاصة رياضة الجيدو.